سوڍا! ڇو ٿو دلاور جهڙي دلير مڙس جي وڃڻ جا ورق اٿلائي منهنجي جيء کي جهير ڏين؟ بس سوڍا! جيڪا گذري وئي ان کي ياد ڪرڻ مان ڪهڙو فائدو؟ عالم ارواح مان اسان جي يار دلاور جو روح پنهنجي خون جو پلاند وٺڻ لاء روز مون کي خواب ۾ ٿو اچي هاشم، روز مون کي خواب ۾ ٿو اچي. ۽ هاشم مون کي چيائين ته سوڍا! مان تو وٽ امانت هيس. مان تنهنجي تر ۾ ماريو ويس ۽ تو منهنجو پلاند نه ڪيو. توڏا دلاور جي پلاند وٺڻ لاء مون صوبيدار سڪندر کي گوليون به هنيون، پر زندگي ۽ موت ته منهنجي خدا جي هٿ ۾ آ نه. هو بچي ويو ته ان ۾ مان ڇا ڪيان؟ ۽ ٻيو ته راڄوڻيء ڪري مان ان سان ٺاهه به ڪري ويٺو هان. پر مان ٺاهه ڪونه ڪندس هاشم. توکي توکي رئيس ڪانڀو خان ائين ڪرڻ ڏيندو؟ رئيس ڪانڀو خان ئي ته مون کي هينئر تائين روڪيو ويٺو آ هاشم. پر مان پنهنجي اندر جي باهه کي ٿڌو ڪرڻ لاء صوبيدار سڪندر کي ماريندس، ضرور ماريندس. چوين تون به سچ ٿو سوڍا. يار جي ماري کي معاف ڪرڻ نه گهربو هو، پر سوڍا مون کان غلطي ٿي وئي، ٿي وئي. هاشم ٺاهه نه ڪرين ها، سزا ڪاٽي ها، پاڻ مارين ها، پر صوبيدار سڪندر کي ڪڏهن به معاف نه ڪرين ها. بس سوڍا، وقت جي وهڪري ۾ وهي ويس. ڇو ته سوڍا، هن دل جيڪي غمن جا بار سٺا آهن نه، جيڪڏهن اوترا غم پٿر کي ملن ها، پٿر به سوڍا ٽٽي چڪنا چور ٿي پوي ها. پر مان الائي ڇو اڃا تائين زنده آهيان. اڄ تائين مون کي اها ڪڏهن به خبر نه پئي. ۽ ٻيو ته ايس پي راڻا جهڙا ماڻهو، رئيس ڪانڀو خان جهڙا معتبر ماڻهو اچي بيهي رهيا. سوڍا مان جواب ڏئي نه سگهيس. سوڍا مان مجبور ٿي پيس، مجبور ٿي پيس.